عزوز سلامتانا تقبلوا ناي يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نز وان زدلنا زيناتات يحزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرى سمعتي بركة زبالو وانا حبريتاتات نابيتو مستصعنو اقدمو ملقتي دما نوتيفيكيشن نخبط حكم زيناتات بوان نختكتاتلون نز يوتيوب channel سبسكرايب بمقوار ناي دول ملكت متواق اي ترسعوم أسمران أديس أبابا زوجو مجلسن دكتور دبرتين نمجلس أب زهابو ملسن ترامب زنبرو حدش جدان إيران زهابتو جبر ملسن زمركتن قال أوتن زحبرو زيناتات لونا كسامو داتا حبيركم نصنحوم بريزيدنت أمريكا دونالد جي ترامب أمريكا وقعويت حلاويت وشمت حرموز مخانا بمقواج قبل علم مراقب إيران علماون ملو اجدا كامزلوا أفليتوم بتوسخي ممحدار ترامب أبزخنا بحدقنيا مصاب حرمز زحلف أهجراو نقداو صعنت إسرام إتاويت كرت صدتم بقلتوف أب جبري كامزو علافليتوم أت بريزيدنت بزعبات وسانة كزارب كلام أمريكا دحر دقيم بزيقبو فاينانساو كحسام نمسمرات نقد عالم نمحلاو بليونات دولارات كامزي وط أمريرو قليت لهم أتوسانة أباه قراو وحزن داد النقدن عابين عب كسعب كامزخ الدما سقاتا لهم مزي بزت أساسر زينا حلوة سورة إيران كلتا زي حقاويان سوبر تانكرات كامزو دق أفليت لهم اتحيلي اتن مراخب تدقاقامي مت انقاطاتات عشش بمبال بأمريكا تتاليلان دحر مصنح نتي أبمايات مريت عمان زركب دوبا مسمر مراخب تتقيما سرعة ممرح مراخب نمعناو كامز تنكساقسا خسيسو لهم إذا خمزيلون دهالوا إيران نمدر ترامب ملسيبا لهم نحنا ناي بحكي حالوتي حرموزينا كتب الونجليت علم منستري قدات وصا إيران عباس عراقجي نتي بريزيدنت أمريكا دونالد ترامب أمريكا حلاويت مشموت حرموز كبل زهابو مجلتي بتري ملاشي بلوم دونالد ترامب أمحبراو مرخبيتات قطو أبزلا أخو ملأختي أمريكا حلاويت وشمت حرموز كتبها المخانا بمجلات ننقداويان مراخب إسرام إتاويت نايت أتتا كفليت كخفلي عزيزو نيروم منستري قدات وصا إيران عباس عراقجي بوغنو أب إكس قطو أبزابو ملسي نوشمت عرب زحلو أكال كخفل ألو زبل حساب بريزيدنت ترامب كمز تسمامعو بمملكات يخون انبر إيران حق إني حلاويت استراتيجيكا وشمت حرمز مخانا بلسونع تماقويت لهم أب متأون نزي حلافنت كتسكا مخانا أصنيعو قليت لهم عراقجي وسيخو ترامب زحاتصونع إسرام إتاويتنا تستخفليت كبر كبل بمنقاف إيران دحر وشمت عرب أم محلاو فتحوا أقباب كم تختل بلاقز قليت لهم أمانغو هلتي أمرحتي زتخياد ناي قالات كوينات أمانغو أمريكان إيرانن أبزوا وشمت عربن زنبر وتادرو ودري بعبيو أبزو السخل وان يكاد مهلاو دمام سكفتاتاتا لعيلي ركبالهم ازي أبزخونه لقوان بريزيدنت ترامب بلعلي إيران زكير زلو وتادراو سقمتي كقصل مخانو نكونغرنس آفليت يركبن بريزيدنت أمريكا دونالد جي ترامب أمانغو سراويت أمريكان إيرانن زتحدث وتادراو قجت بزملكت ناب كونغرس اتهاجر وقعو مفلتي سديد لهم ترامب ناب كونغرس أبزل أخو دبدابة أبلعلي إيران زكير زلو وتادراو سقمتي بحد حملة كام زجمر قليتهم اتوتادراو وفري بمسارة اتبحقي زتقمت أنايسو سامعتات قدب سلطان كغطلي دمايلوم كان علاما نايت وفري وتادراون مكل خالن عقم إيران مدخا مخانونا ملكيتهم سراويت أمريكا نتو زبان محلاو توسخ مدقعتات مكل خال دلو كوين كم زقص دما ات بريزيدنت رقاقيت لهم ازو تادراو سقمتي بحيل مريت زيكونس بحيل اير بحرن زدقفن نسلماو حزب بزيقود منقدي زتوت أنا مخانيو دونالد ترامب قليت زلهم بتوسخ دما ترامب مرح إيران مجتبا كاميني نايمومات عدلو 9 إتاويتي كبل قليتهم بريزيدنت أمريكا دونالد جي ترامب مس فوكس نيوز أبز قبروك على محتد اتبحدش زتتكأل على واي مرح إيران مجتبا كاميني بهوات نايزيم هلاو تخلو 9 إتاويت مخانو قليتهم ترامب إيران وين حجي أمريت عبي وتهدراو عقمية بلومن حيل أير بحرن نطوف هيكونن نايم كل خال أير سرعتاتهم عنيو مبزحتهم وتهدراو مرحتهم لعلو تحالفتهم تهدم سيسوميوم ود كاميني مجتباون ب9 إتاويت تسويرو تأفي كبل قليت لهم ترامب بتقال محتت نزقم قامزي زي تمركوسو نايسلي حبريتاتات يخون منجتات بنوتصور زي قلت كهون كلهم إذا ما بزعبع عدل لعلوي مرحنا تيران بزحوتتات زلع الكوين لهم ترامب زحلف سومون نويب سايت أكسيوس أبزهاب حبريتم سنسرعات قبري كاميني اكتاتلالخو نخلهم بحانت مهرمتي كانت فوقهم نخل نيرنا جنكمو اي قبرنان مبالو يذكرم قدامي مينستر أبي حمد أبز قرب أوان أب دبر ماركوس بتيحو نت معلبو نفرتي أبز مرق الأوان كاب حزب قجام من العلي رعد خينات زر دائلا
ኣብ ልዕሊኡ ጣልያንን ሃፀይ ዮሃንስን እንታይ ከም ዘውረድሉ ይፈልጥ እዩ ክብል ተሰሚዑ ነይሩ። ነዚ ስዒቡ ድማ ፕሬዚደንት ክልል ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ነቲ መደረ ኣብ መንጎ ህዝቢ ጎንፅን ዘይምትእምማንን ብምፍጣር ኣብ ስልጣን ምጽናሕ ዝዓለመ ዓሌታውን ከፋፋላይን መልእኽቲ ብምባል ብትሪ ኾኒንወሎም። እቲ ፕሬዚዳንት ኣብ ዝሓለፉ ዓመታት ንህዝብታት ኣምሓራን ትግራይን ናብ ቀጻሊ ጎንፅን ምብትታንን ንምእታው ዝተረፈ እምኒ ከም ዘየለ እኳ እንተገለጸ እዞም ብባህልን ታሪኽን ዝተኣሳሰሩ ኣሕዋት ህዝብታት ግን ንኹሉ ዝተሓላለኸ ውዲታትን ተንኮላትን ተገንጸልቲ ኣፈሺሎም ሕውነታዊ ምትእስሳሮም ዓቂቦም ከም ዘለዎ ኣብርሂቡ። ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብ ታሪኽ ዓብዪ ውግእ ብምክያድ ክብርን ህልውናን ህዝቦምን ሃገሮምን ዝሓለዉ መራሕቲ ሓርበኛታት ትግራይ ነበር ሽም ብምጽላም ንህዝቢ ብምግጫውን ንግስነቶም ከናውሑ ዝጽዕሩ ዘለዉ ሰባት ከም ዘለዉ እውን ኣመልኪቱ። ሕጂ ግን እቲ ኩሉ ሓሶት ተኣልዩ ሓቀኛ መንነቱ ኣብ ቅድሚ ህዝቢ ከም ዝተረኣየ ዝጠቐሰ ፕሬዚደንት ክልል ትግራይ ብመጭበርበርትን ምትላልን ምቕጻል ከም ዘይጠቅም ኣገንዚብሎም። መንግስቲ ኣማራጺ መንገዲ ሰላም ክኽተልን እዋናዊ ሕጊ ዝኽተልን ሕቶታት ብግቡእ ክምልስን እውን ዶክተር ደብረጽዮን ተሓሳሲብሎም። እዚ ኣብ መንጎ መራሕቲ ትግራይ ፌደራል መንግስትን ዝካየድ ዘሎ ፖለቲካዊ ነቐፌታን ጎንፅን ኣብ መስርሕ ሰላም እታ ሃገር መጻኢ ምትሕግጋዝን ጽልዋ ክህልዎ ከም ዝኽእል ተንተንቲ ፖለቲካ እናገለጹ ይርከባለዉ። ኣስመራን ኣዲስ ኣበባን ንመራሒ ቀጠር ናይ ሓዘን መግለጺታት ኣውፅአን ኣለዋ። መራሒ ቀጠር ዝነበረ ሼክ ሐማድ ቢን ካሊፋ ኣልታኒ ኣብ መበል 74 ዓመቱ ካብዚ ዓለም ብሞት ተፈልያሎም። መስራቲ ዘመናዊት ቀጠር ተባሂሉ ዝውሰድ ሼክ ሐማድ ካብ ኣቦኡ ስልጣን ዝተረከበ ብሰነ 1995 እዩ ነይሩ። እቲ ናይ ስልጣን ምስግጋር ደም ዘይፈሰሶ ዕልዋ መንግስቲ ተባሂሉ ይፍለጥ። ንቀጠር ዘዘመንዋ ተባሂሉ ዝግለጽ ሼክ ሐማድ እቲ ሃገር ብቁጠባ ዝበልጸገትን ማእኸል ኣህጉራዊ ስሕበት ክትከውንን ኣኽኢሉ እዩ። ኣቦ ብሃብቲ ነዳዲ ንዝበልጸገት ዘመናዊት ቀጠር ተባሂሉ ዝጽዋዓሉ ምኽንያት እውን ብኸምዚ ዝኣመሰሉ ዕየታት እዩ። ሎሚ ንቀጠር ዘመሓድር ዘሎ ድማ ወዱ ሼክ ተሚም ቢን ሐማድ ኣልታኒ ምዃኑ ይግለጽ። ቤቲ ጽሕፈት ኣሚር ብምኽንያት ዕረፍቲ ትመራሒ ነበር ኣብ ዘውፅኦ መግለጺ ሃገርና ዓብዪ ሰብ ብምጥፋእ ሓዚና ኣላ ክብል ገሊጹሎም። ኣብ ቀጠር ንመዓልታት ዝጸንሕ ሃገራዊ ሓዘን ከም ዝእወጅ ሰንደቕ ዕላማታት ትሕት ኢሎም ከም ዝንበልበሉ እውን ተገሊጹሎም። ንጉስ ቻርልስን ንግስቲ ካሚላን ንነዊሕ ዓመታት ንቀጠር ብክብሪ ዘገልገለ ክብሉ ገሊጾም ኣለዉ። ህንዲ ሃገራዊ ናይ ሓዘን መዓልቲ ብምእዋጅ መደባት ምዝንጋዕ ሰሪዛላ። ቀዳማይ ሚኒስትር ናሬድ ሞዲ ብወገኑ ንቀጠር ናብ ዕቤትን ብልጽግናን ዘብቅዐ በዓል ራእይ መራሒ ክብል ገሊጽወሎም። ፕሬዚዳንት ኤርትራ ኢሳያስ አፈወርቂ ብወገኑ ብምኽንያት ዕረፍቲ ሼክ ሐመድ ቢን ካሊፋ ኣልታኒ ንመንግስታት ህዝብን ቀጠር ናይ ሓዘን ምጽንዕናዕ መልእኽቲ ሰዲድሎም። እቲ ብሶኒ 13 ሐምለ 2026 ዝተላእኸ ናይ ሓዘን መልእኽቲ ናብትን ሃገረ ቀጠር ዝመርሕ ዘሎ ኣሚር ሼክ ተሚም ቢን ሐማድ ኣልታኒ ዝቐረበ ኮይኑ ፕሬዚዳንት ኢሳያስ ብዕረፍቲ ኣሚር ነበር ዝተሰምዖ ሓዘን ብምግላጽ ንቤተሰብን ንመላእ ህዝቢ ቀጠርን ጽንዓት ተመንዩ። ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ኣብ ኤክስ ኣብ ዘስፈሮ ሓበሬታ ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ነቲ ኣሚር ቀጠር ነበር ሼክ ሐማድ ቢን ካሊፋ ኣልታኒ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ክልቲኣዊ ዝምድና ንምጥንኻር ዝተጻወቶ ኣገዳሲ ተራ ብናእዳ ከም ዝጠቐሶ ገሊጹ። ብተወሳኺ እቲ ኣብ መንጎ ኤርትራን ቀጠርን ዘሎ ሕውነታዊ ዝምድና ኣብ መጻኢ እውን ሓይሉ ክቕጽል ፕሬዚዳንት ኢሳያስ ዘለዎ ትምኒት ገሊጹሎም። ሼክ ሐማድ ቢን ካሊፋ ኣልታኒ ኣብ ዞባዊ ጉዳያት ቀረን ኣፍሪካ ብፍላይ ድማ ኣብ ዲፕሎማስያዊ ዝምድናታት ኤርትራ ዕዙዝ ተራ ዝነበሮ መራሒ እዩ። ሓደ ካብቶም ዝዝከሩ ዲፕሎማስያዊ ስራሕቱ ኣብ ግንቦት 1999 ኣብ መንጎ ኤርትራን ሱዳንን ተፈጢሩ ዝነበረ ወጥሪ ንምህዳእ ኣብ ዶሓ ዝተፈረመ ናይ ሰላም ስምምዕ ክውን ንምግባር ዝገበሮ ጻዕሪ ይጥቀስ። እቲ ኣብ 1999 ዝተበጽሐ ስምምዕ ዶሓ ክልቲአን ሃገራት ንናይ ሕድሕደን ተቃወምቲ ጉጅለታት ካብ ምድጋፍ ክቁጠባን ሓበራዊ ቁጽጽር ዶብ ክገብራን ዝዓለመ ነይሩ። ቀጠር በመሪሕነት ሼክ ሐማድ ኣብቲ ምስ ኢትዮጵያ ተወሊዑ ዝነበረ ናይ ዶብ ኩናት ስዒቡ ኣብ መንጎ ኣስመራን ካርቱምን ተፈጢሩ ዝነበረ ምስሓብ ኣብ ምዕራፍ ዓብዪ ተራ ከም ዝተጻወተት ይዝከር። ኣብቲ እዋን ሰበስልጣን ሱዳን ንኤርትራ ኣብ ምብራቕ ሱዳን ንዝንቀሳቐሱ ዕጡቓት ትድግፋላ ብዝብል ይኸስዋ ነይሮም። ኤርትራ ብወገና ነቲ ክሲ ብምንጻግ ሱዳን ሰራዊት ኢትዮጵያ መሬት ኤርትራ ክወሩ ባይታ ኣጣጢሓትሎም ክትብል ትቃወም ነይራ። ሼክ ሐማድ ነዚ ዝተሓላለኸ ወጥሪ ንምፍታሕ ዝምድና ክልቲአን ሃገራት ናብ ንቡር ንምምላስን ዝገበሮ ዲፕሎማስያዊ ጻዕሪ ድማ ኣብ ታሪክ ዝምድና ክልቲአን ሃገራት ኣገዳሲ ቦታ ከም ዘለዎ ይግለጽ።
አዲስ አበባ በወገና ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ገጻት ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘስፈሮ ጽሑፍ ቀጠርን ኣፍሪካን ሓደ ካብቶም ብልህታት መራሕቲ ኣጥፊአን ኢሉሎም ብፍላይ ኣብ ቀርን ኣፍሪካ ግርጭታት ክፍትሑ ሰላም ክሰፍን ኣበርክቶ ከም ዝገበረን ንዘተ መሰረት ከም ዝነበረን ጠቂሱ ሼክ ሐማድ ንኢትዮጵያ ፍሉይ ቆላሕታ ይህብ ከም ዝነበረን ምስ ኢትዮጵያ ስትራቴጂካዊ ምሕዝነት ንምምዕባል ይኣምን ከም ዝነበረን አብይ አሕመድ ኣብ ጽሑፍ ኣስፊሩሎም እቲ መራሒ ቀጠር ነበር ብ2013 ንኢትዮጵያ በፂሑ ምንባሩ ይዝከር ጉዕዞ በምጥቃስ ድማ አብይ ዝምድና ክልቲአን ሃገራት ዝተመስረተ ሓድሽ ምዕራፍ ዝኸፈተን ክብል ገሊጽዎሎም እምባርከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም